السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب ویڈیو دسی رہے ہاں فیض پور شریف، تحصیل اسلام گڑھ، ضلع میرپور آزاد کشمیر۔ ناظرین، ماشاءاللہ تساں تکی سکنے ہو، تالاب نا کم جاری سی، پتھر وی تساں تکی سکنے ہو۔ ناظرین، سب تو پہلے میں اس تالاب نا ناں بائی اوڑاں، اے رانی نی بن ہے۔ ایک تک کتنے سو سال پہلے ناظرین تالاب سی۔ اے ناظرین مفید عامہ نا رقبہ سی جیڑا تقریباً 10 کنال تو کنی کے 11 کنال تک ہوسی، گھٹی وی سکنا ناظرین، ودھی وی سکنا، بھی صحیح طرح ایگزیکٹ کوئی پتہ۔ ناظرین، گزشتہ 8، 10 دن تو میں سوشل میڈیا پروں ویڈیو تکی رہیا ساں، پوسٹاں وی تکی رہیا ساں اس حوالے نال۔ میں صرف عوام علاقہ کی اتنی گزارش کرنا کہ ملی جلی کے گل بات کری کے اس نا کم دوبارہ جاری کرو۔ ظاہر ہے ناظرین، عوام علاقہ نے تعاون تو بغیر کوئی کم نہیں ہونا۔ اے ناظرین، مفید عامہ رقبہ جیڑا 10 تو 11 کنال ہے۔ اتھے اگر ناظرین ماڑی سوچ نے مطابق، ہر بندے نی اپنی سوچ ہونی ہے، 4 کنال تک اگر ناظرین تالاب بنی جائے، ذرا ناظرین تساں تکی سکنے، بتکاں وی اچھنیاں پیاں، زوم کری تساں دسنا، انہاں نی ضرورت ہونی ہے۔ پلس ناظرین جامع مسجد وی ہے، پلس ناظرین اے جیڑے تساں کی عیدگاہ، جنازہ گاہ وی نظر آئی رہی سی۔ ذرا ناظرین جس ٹائم کوئی فوتگی ہونی ہے یا خوشی نا کوئی تہوار ہونا، بالخصوص عید نا ٹائم ہونا، جس ٹائم ناظرین میکی راتی اک اپنے ذریعے نے ویڈیو لبھی سی کہ اتھے بندے جیڑے اضافی ہو جانے، زیادہ ہو جانے، او باہر عید ادا کرنے۔ ذرا ناظرین اتنا بڑا رقبہ ہے مفید عامہ نا، 10، 11 کنال، تے اگر ناظرین جنازہ گاہ نی صحیح سیٹنگ ہوئی ہوئے، عیدگاہ نی صحیح سیٹنگ ہوئے سوہنی، کہ بندے سارے اتھے مٹی جان۔ تے باقی ناظرین پیر صاحب نے اتھے جیڑے بچے سارے اوورسیز اتھے پڑھنے میں اچھنے آں، سینکڑاں نی تعداد اتھے پڑھی کے گئے آں، کوئی پڑھنے پے آں۔ پیر صاحب نے شکر ادا کرنا جنہاں نے تعاون نال ماشاءاللہ بہت اچھا مدرسہ جائی رہیا فیض پور شریف، تحصیل اسلام گڑھ، ضلع میرپور وچ۔ تے باقی ناظرین، اے تالاب جیڑا رانی نی بن ہے، اس نے حوالے نال میں اسسٹنٹ کمشنر تحصیل اسلام گڑھ چوہدری نعیم اختر نی وی گل سنتی سی کہ انہاں آخیا سی سارے بندے ملی جلی کے تعاون کری کے گل بات کراں، پھر اس طرح کوئی کم جاری جلد جلد کرواں۔ تے میں انہاں نا شکر ادا کرنا۔ تے باقی عوام علاقے کی اتنی گزارش کرنا کہ جیڑا تالاب ہے اس کی زیادہ ڈونگا وی نہ کرو۔ ذرا ناظرین کروڑاں روپے لگے پار مدرسے پر وی، جس ٹائم ناظرین زیادہ ڈونگا ہوسی اس ٹائم ناظرین سیم مجاسی انہاں بلڈنگاں وچ۔ تے باقی ماشاءاللہ تساں تکی سکنے ناظرین بتکاں خوش ہوئی رہیاں۔ ناظرین، اک گل میں ہور سی واضح کری بائی اوڑاں کہ ہن 2025 یا 26 لگن لگا ہن، اج 27 دسمبر سن 2025 ہے، ہن 2026 لگن لگا۔ لیکن ناظرین، کہہ 200 سال پرانا، 500 سال پرانا اے رانی بن ہے۔ میں صرف اتنی گزارش کرنا کہ اس ٹائم عوام غریب ہونی سی۔ ہن اللہ تعالیٰ لکھ لکھ شکر ہے، فیض پور شریف نی ساری عوام جیڑی اوورسیز آ، انگلینڈ آ، کوئی ادھ کوئی ناظرین بندہ ہوسی، کوئی غریب ہوسی، پھر انہاں نے گھر ناظرین پانی جانا ہوسی۔ پہلے ناظرین پانی نی بہت اشد ضرورت ہونی سی، کسے گھر نلکا وی کوئی ہونا لے، کھوہ وی کوئی ہونا لے، اس ٹائم ناظرین پانی استعمال کرنے ہونے سن۔ تے ہن میں صرف اتنی گزارش کرنا، اتھا تقریباً 4 کنال اگر ناظرین تالاب بنی جائے، باقی ناظرین مدرسہ وی ہے پار، ادھر ناظرین عیدگاہ وی ہے، جنازہ گاہ وی ہے، اتھے ناظرین کوئی پارک بنی جائے، پلس پارکنگ ایریا وی تھوڑا بنی جائے، ظاہر ہے ناظرین خوبصورتی وی بنسی۔ جیڑے بندے دربار پر اچھنے آ، کوئی کراچی تو اچھنا، کوئی لاہور تو اچھنا، او وی تکی کے ناظرین آخاں کہ بہت اچھا خوبصورت کم ہویا۔ پار ناظرین سامنے او بلڈنگ نظر آئی رہی، اسی میں زوم کر کے دسنا، اے بچیاں نا مدرسہ ہے ماشاءاللہ، اے وی پیر صاحب رن کری رہے ہیں، پیر صاحب نی کاوش نال ماشاءاللہ کم ہویا۔ اور جن جن بندیاں ناظرین سپورٹ کیتی، اللہ پاک انہیں خوش رکھے۔ تے باقی ناظرین، اے تے کسے نے پتھر وی پیا سائیڈاں لگنے نا۔ میں صرف اتنی گزارش کرنا، خدارا اس کم کی ملی جلی کے ہون دیو۔ تے باقی ناظرین ہر بندے نی اپنی سوچ ہے۔ ناظرین، مکی 2 دن پہلے اک پتہ لگا سی کہ جیڑے او بوڑی کول پرانے غسل خانے ہونے سن، اس نے کول بیک سائیڈ ناظرین کسے بندے نی پرائیویٹ جگہ، اپنی جگہ اس نی۔ تے بجھنے وچ آیا، انہیں کی آخنے کہ جگہ یا پیسیاں دی اوڑ یا ویسے دی اوڑ، پارکنگ ایریا بناساں۔ لیکن ناظرین، افسوس اس گلے نا کہ 10 تو 11 کنال جیڑے مفید عامہ رقبہ ہے، اتھے نہ سا پارک، پارکنگ، تالاب بنا دینے ہو، تے او جس بندے نی ناظرین پرائیویٹ جگہ ہے، او فیر کسا دیسی تساں کی؟ تے نہ اساں دینا، کم بننا ناظرین۔ میں صرف اتنی گزارش کرنا، خدارا، خدارا، اس کم کی ہون دیو، عوامی علاقہ ملی جلی کے اس نے پر کم جاری کرن دیو، اور عوامی علاقے گزارش کرنا، سارے تاں ماشاءاللہ سوکھے آں، سارے ملی جلی کے تعاون کرنا اتھے۔ تے ناظرین ماشاءاللہ اے کم سوہنا ہو جاسی۔ باقی ناظرین ماشاءاللہ شجرکاری بڑی خوبصورت لگی ہے فیض پور شریف نی۔ پوری ٹیم نا شکر ادا کرنا جنہاں بڑی محنت کری کے تے بوٹے لائے سن۔ تے باقی ناظرین، اس ٹائم سکرین جیڑا تالاب نظر آیا، بہت بڑا نظر آئی رہیا۔ ظاہر ہے ناظرین، تالاب تھوڑا چھوٹا ہوسی، نکا ہوسی، 4 کنال تک ہوسی۔ تے باقی ناظرین، زمین ہی بچی سی کہ ناظرین جنازہ گاہ بنے تیار کرا مزید جگہ، کہ بندے جلے عید پڑھنے اچھاں، جنازہ پڑھنے اچھاں، باہر نہ کھلنا۔ تے باقی ناظرین، تالاب بھی بنی جائے، پارکنگ ایریا بنی جائے، تے جنازہ گاہ بھی بنی جائے، تے اسے ناظرین بڑی خوبصورتی لگسی۔ تے اک گل اے بان لگا ناظرین، اگر اتھے نے بندے کی ماڑی کسی گل مائنڈ لگی، بری لگی ہے، تے میں معذرت کرنا۔ صرف آخری اے گزارش کرنا، خدارا حق سچ نا ساتھ دیا کرو، ساتھ دیا کرو، اسے ناظرین بہتری ہے۔ اے ناظرین خوبصورت جتنا تالاب بنسی، اتنی عوام علاقہ نی اپنی عزت ہے۔ تے باقی ناظرین صورت حال سے سامنے تھوڑا اپروں میں سڑکے جائی کے کیمرہ مارساں اک واری۔ اے ناظرین سڑک ہے۔ اور UBL بینک۔ اور ناظرین جنازہ گاہ بھی ہے، عیدگاہ بھی ہے۔ تے ناظرین جس ٹائم جنازہ پڑھنے آں، اس ٹائم تقریباً جگہ پوری ہو جانی سی۔ جس ٹائم ناظرین عید پڑھنے آں، اس ٹائم ناظرین بندے اتھے باہر پڑھنے آں۔ میں او بھی تھوڑی نال ویڈیو لاساں۔ تے باقی اللہ تعالیٰ اگے دعا کرنا، اللہ پاک میں بھی حق سچ لکھنے نی، بولنے نی توفیق فرمائے۔ اے ناظرین تکی سکنے کتنا بڑا تالاب اس ٹائم تیار کری رہے ہیں۔ کیا پتہ کتنے کنال ہے رقبہ جس نے وچ اے تالاب تیار کری رہے ہیں۔ تے آخر پھر گزارش کرنا میں، اے 4 کنال تک اگر تالاب بنی جائے، ظاہر ہے ناظرین ہن اتنی پانی اتھے ضرورت کوئی۔ چلو اے بطخاں جیڑے پرند چرند ہونے ہیں، جانور ہونے ہیں، جیڑے پانی پی گھنساں، تے باقی چلو خوبصورتی بھی تھوڑی بنی ہوسی۔ ناظرین، اتنا بڑا مدرسہ بھی ہے، نال جنازہ گاہ بھی ہے، عیدگاہ بھی ہے، اتھے ناظرین کار پارکنگ ایریا بھی ہونا چاہیے، موٹر سائیکلاں نی علیحدہ جگہ ہونی چاہیے ہے۔ تے اللہ حافظ ناظرین، اگر کسے بندے کی ناظرین ماڑی گل بری لگی ہے تے میں معذرت کرنا۔ تے اللہ تعالیٰ اگے اے دعا کرنے، اللہ تعالیٰ سب حق سچ لکھنے نی، بولنے نی دسے توفیق فرمائے۔ اسے وچ کمنٹ باکس وچ کمنٹ کریو کہ ناظرین جیڑی میں گلاں کیتیاں صحیح کیتیاں یا غلط کیتیاں، تے اپنی اپنی وضاحت اتھے بیان کری اوڑو۔ اللہ پاک سب خوش رکھے۔ جزاک اللہ خیر۔